السلام علیکم ویور، میں تہاݙا اپݨا محمد مصطفیٰ موانا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ میݙے نال ساجد چوہان، جیڑھے کہ مکئی دے وݙے یوٹیوبر ہن، اساݙا سرائیکی دا ماݨ ہے۔ بھائی ہوݨی ماشاءاللہ ٻہوں اچھے ولاگ بݨیندن۔ تے تساں مہربانی کر تے ہمیں چینل ضرور وزٹ کریجو۔ صحیح، محبت ہے، کمال محبت ہے۔ شیراں دا یار، شیراں دے نال۔ شیر آیا، شیر، شیر آ ڳیا بھائی، شیر۔ اوئے شیر آلیو، اوئے شیر آیا ودے، اوئے شیر آ ڳیا اوئے۔ آؤ ونڄو، کھڑ ونڄو۔ ویڈیو بݨاؤ، ویڈیو۔ ہک منٹ، ہک منٹ۔ اچھا، لے۔ ہک نعرہ اے، میر مزا سہارا اے۔ میر مزا مزاری شالا جی، تم مزاری شالا جی، میں دوست محمد۔ یوٹیوب سٹار ساجد گاؤں، چیئرمین حمزہ کمال فرید دے نال۔ ہک ویڈیو بݨا کے۔ تو کاپی رائٹ لڳ ویسے۔ آیا، آیا۔ شیر آیا۔ کیا کچھ نہیں ݙتی سی۔ ملک صاحب۔ ارے، بھلے ویندو۔ قیمتی جوان تو بھلے ویندو۔ ہک بھلے ویندو، سب رولی ویندو۔ شیر سب والا بھڄݨ والی۔ وݙے شیر ہے۔ مہربانی۔ پیارا ساݙا سہارا ہے، ٹردے غریب رل کے اکھیاں دا تارا ہے۔ حمزہ کمال پیارا ساݙا سہارا ہے، ٹردے غریب رل کے اکھیاں دا تارا ہے۔ حمزہ کمال پیارا۔ مشتاق حمزہ کمال جیوے، حمزہ کمال نال ساݙا گزارا ہے۔ تے غریب رل کے اکھیاں دا تارا ہے۔ حمزہ کمال سارا۔ سردار یوسف خان دا کلام۔ اے ووٹ دا حقدار، یوسف خان دے نعرے، اے ووٹ دا حقدار، اے ووٹ دا حقدار، اے ووٹ دا حقدار، یوسف خان دے نعرے، اے ووٹ دا حقدار، اے ووٹ دا حقدار۔ پڄدی ایندی یاری، تک پڄدی ایندی یاری، تک پڄدی ایندی یاری، ایندا ٻہوں سوہݨا کردار ہے۔ ایندا ٻہوں سوہݨا کردار ہے، اے ووٹیں دا حقدار۔ لا یوسف خان دا نعرہ، اے ووٹیں دا حقدار۔ اے ووٹیں دا حقدار۔ سردار حمزہ کمال پوری۔ آیا، آیا۔ آیا، آیا۔ آیا، آیا۔ سردار محمد صاحب یوسف۔ زندہ باد۔ ملک حمزہ کمال۔ زندہ باد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زندہ باد۔ آیا، آیا۔ شیر آیا۔ آیا، آیا۔ شیر آیا۔ آیا، آیا۔ شیر آیا۔ شیر آ ڳئے۔ ہلے انتظار دی مار چاتی کھڑے۔ ولا بارش دی مار چاتی کھڑے۔ ہݨ تساں تقریریں دی مار ݙیندو۔ ہݨ رات ہی اپݨی دیکھو، دیکھو، کون آیا؟ کوئی تقریر کائنی، شارٹ کریندے ہوئے میں بس سردار صاحب کوں اے آکھساں کہ سردار صاحب، اے میرے دوست بھرا غریب ضرور ہن، لیکن دل دے سارے کنے زیادہ امیر ہن۔ اے میری اپݨی برادری ہے۔ تے اتھاں میں ہیں سانگوں پیدل آیا اتھوں کنے کہ میکوں یاد رہ ونڄے کہ تساں کیویں ٹپ تے امدو۔ انشاءاللہ سردار یوسف خان کنے اساں اے وعدہ گھنسوں کہ اڳلی دفعہ اساں جیڑھے ٹائم تساں کنے ووٹ منگݨ آؤں، تہاݙی اے محرومیاں دور کر تے امسوں، انشاءاللہ دور کر تے امسوں۔ میں تساں سارے بھراویں دا، رات دے ہیں ٹائم تک تساں 6، 7 وڄے سمݨ والے لوگ ہو، ہݨ میرے خیال وچ 12، 1 the time ہوسے، جاڳدے ٻیٹھو ہیں بارش دے وچ، ہیں سردی دے وچ۔ تساں سارے بھراویں دا شکریہ۔ ہݨ 8 فروری کوں تساں ہیں جذبے کوں عملی طور تے مظاہرہ کر تے ہک ہک ووٹ، ہک ہک پرچی تے شیر دے نشان تے مہر لاوݨی ہے۔ زندہ باد۔ بھاویں جیڑھے رنگ دی پرچی ہووے، جیڑھی پرچی ملے، شیر دا نشان ڳولݨے، شیر تے مہر لاوݨی ہے اور جیت کوں یقینی انشاءاللہ۔ انشاءاللہ۔ سردار یوسف خان دریشہ۔ زندہ باد۔ یوسف خان دریشہ۔ زندہ باد۔ بلا تاخیر میں دعوت خطاب ݙیساں تہاݙے ساݙے ایم پی اے، انشاءاللہ ایم پی اے، انشاءاللہ ایم پی اے، سردار محمد یوسف خان دریشہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تساں بھراواں دا مشکور ہاں، تہاݙی محبت دا، جیڑھی میکوں کوٹ مٹھݨ خصوصاً تہاݙے ہیں حلقے نے میکوں ݙتی ہے۔ میں کنے الفاظ کائنی شکریہ ادا کرݨ دا۔ ملک صاحب، ملک حمزہ صاحب بڑی پیاری گفتگو کر ڳئے، میرے خیال انہیں کوئی چیز بچائی کائنی میرے واسطے۔ انشاءاللہ جیویں ملک صاحب آکھ ڳئے، اللہ کریسے، جیویں تساں میرے اتے اعتماد کریندے پیو، اللہ تعالیٰ میکوں تہاݙے اعتماد دے اتے پورا اتریسے۔ سردار یوسف خان دریشہ زندہ باد۔ سردار یوسف خان دریشہ زندہ باد۔ باقی شہر دار ہوں، شہر دے مسائل تساں اساں بہتر ڄاݨدوں تے کٹھے مل تے انہیں دا حل سوچیسوں۔ اپݨے وسوں ہر ممکن کوشش کریسوں۔ کم گھن آوݨ میرا کم ہے، اڳوں تے ہوں استعمال کرݨ تساں سارے بھراویں دا کم ہے۔ سارا مشورہ چلسے، تہاݙی ڳالھ چلسے۔ تے میں تساں بھراویں دا مشکور ہاں، تساں اتنی دیر انتظار کیتے۔ اے الیکشن ایسا ہے کہ الحمدللہ جوک در جوک لوگ نال شامل تھیندے ویندن۔ اڄ اے ہا کہ میں کنے ٹائم کائنا، میں ٻیٹ سونترے تک ترائے جہیں تے رکیاں، وستی آئے اعلان کیتے۔ ول ایویں نوشہرے تک جو ڳیا، انہیں پی ٹی I دا ہک پورا گروپ ہا نوجوانیں دا نوشہرے دا، جنہیں اعلان کیتے۔ ساݙی قوم دا ماݨ سوہݨ، طالب حسین، طالب حسین۔ زندہ باد۔ دوستو، میں ایہا امید کریساں کہ تساں اپݨے ہیں بھرا کوں جتویسو۔ ایندی جیت دے نال انشاءاللہ تہاݙے علاقے دے وچ اللہ دے کرم نال خوشحالی ہوسے۔ ہر ممکن کوشش کریساں۔ انہیں ٻالیں واسطے اساݙے پہلی پریارٹی جیڑھی ہے تعلیم دی ہے۔ اساݙی کوشش ہوسے تعلیم ہوسے پر گھنسوں۔ ایویں ترقیاتی منصوبے ہوسن، اساں باحصہ برابر انہیں کنوں گھنسوں۔ باقی میں تاں تہاݙا گھر دا ایم پی اے ہوساں۔ سردار محمد یوسف خان دریشک زندہ باد۔ سردار محمد یوسف خان دریشک زندہ باد۔ میں تساں بھراویں دا مشکور ہاں، شکریہ ادا کرینداں۔ 8 تاریخ کوں تساں ہمت کرݨی ہے۔ دوست ہن، تساں اپݨے بھرا واسطے، سردار ریاض خان واسطے، ووٹیں واسطے کوشش کرو۔ پولنگ والے جیڑھے پولنگ اتے پر فروری کوں سردار یوسف خان دریشک صاحب تے سردار ریاض محبوب مزاری صاحب کوں کامیابی عطا فرمائے۔ میݙے مولا، 8 فروری دا ݙیہاڑا انہیں دی فتح دا ݙیہاڑا ہووے۔ میݙے مولا، انہیں کوں ہمت تے توفیق ݙے کہ او عوام نال کیتے ڳئے وعدے پورے کر سڳن۔ میݙے مولا، شہر فرید دے ہک ہک فرد دی خیر فرمائے۔ میݙے مولا، 8 فروری دے بعد اینجھی حکومت قائم تھیوے جیڑھے پاکستان کوں ترقی دی راہ تے گھن آوے۔ میݙے مولا، اولیاء دا فیضان ہے، ساݙے ملک پاکستان دی خیر فرما ݙے۔ غیر ملکی سازشیں کنوں محفوظ فرما ݙے۔ کوجھی کملی تیݙے ناویں، نہ کر یار کریر، غوث قطب سبطین توں صدقے کون فرید فقیر۔ لا الہ الا اللہ محمد رسول۔ میں اپݨے پیارے بھائی فاروق شاہ صاحب دی دعا گو کہ اللہ سئیں انہیں کوں عمر خضری عطا فرمائے۔ سردار حمزہ کمال فرید زندہ باد۔ سردار سردار محمد یوسف خان دریشک، سردار محمد یوسف خان دریشک۔ سونے دا پین سڄݨو، کوئی سونے دا پین سڄݨو، NE 53۔ حمزہ کمال۔ سردار یوسف خان دریشک۔ زندہ باد۔ آیا، آیا۔ آیا، آیا۔ آیا، آیا۔ تمام دوستاں کنے گزارش ہے کہ او ٻہہ ویسن تاکہ پروگرام دا باقاعدہ آغاز کیتا ونڄے۔ ٹائم ٻہوں تھوڑا ہے۔